السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ ویڈیو شروع کرݨ توں پہلے تساں سارے یوٹیوب چینل غفار بغلانی کوں ہک دفعہ ولا سبسکرائب کر گھنسو، نال کمنٹ کریسو۔ او ولا آکھݨ دا مقصد ہے سبسکرائب ہک دفعہ کریندا ہوندے، تاں اگر کہیں وی کیتی پئے تاں ول سبسکرائب کر گھنسو، کمنٹ کریسو۔ دوستو، مختلف طریقے دے کمنٹ آندے پن، مختلف میکوں ڳالھیں کریندے پن، حالانکہ میں اوہو جیہاں کائنی۔ دوستو، تہاکوں میں ݙسیندا ونڄاں، ݙو عورتیں دی یوٹیوب دے اتے آپت دے وچ لڑائی شروع تھی ڳئی ہے، حالانکہ فائدہ کائنی، نقصان ہے۔ او اوکوں غلط آہدی ہے، او اوکوں غلط آہدی ہے، لیکن سارے واسطے ݙوہیں برابر ہن، ݙوہیں دی عزت برابر ہے۔ لیکن ایں نہیں ہووݨا چاہیدا، یوٹیوب کوں یوٹیوب دی حد تک رکھݨا چاہیدا ہے، اوکوں ذاتیات نہیں بݨاوݨا چاہیدا، ٹھیک ہے نا؟ میں تہاکوں ڳالھیں کرݨا کم دیاں، تساں ناراض وی تھیندو اور محسوس وی کریندو، لیکن ایں نہیں کرݨا چاہیدا میرے بھراوو دوستو۔ تے یوٹیوب the field ایہو جہی ہے، میں تہاکوں ݙساں، اپݨے چند ویوز دی خاطر ٻئے دی پٹکی چھل گھنݨی، ٻئے دی بے عزتی کر گھنݨی، جتنا وی تھیوے نا، اساں آہدے سے ساݙے ویوز آ ونڄن بس۔ پرلے دی بے عزتی تھیندی پئی ہے، اوندی عزت خراب تھیندی پئی ہے، تھیوے پئی ساݙے یوٹیوب دے اتے ویوز آ ونڄن۔ لیکن یار، ایں نہ کیتا کرو۔ کہیں کوں، کہیں دی انسلٹ کر کے، کہیں دی بے عزتی کر کے اللہ تعالیٰ وی ناراض تھیندے۔ اللہ تعالیٰ انسان دے کتنا راز رکھی کھڑے، کتنا راز ہن۔ ہر بندہ گناہگار ہے۔ میں آکھاں میں چنڳا واں، او گناہگار ہے، او آکھے او چنڳا ہے، او گناہگار ہے۔ لیکن ہر انسان دے وچ گناہ عیب ہن پئے، لیکن اللہ تعالیٰ انسان دے کتنا عیب چھپائی پئے۔ لیکن اساں انسان کہیں دے عیب نہیں سے چھپا سڳدے، کہیں دا راز آؤٹ کر ݙیندوں، حالانکہ نہیں کرݨا چاہیدا۔ چنڳا ڈھلا ہر کوئی، ہر کہیں کوں پتہ ہے پیا کون کتنا چنڳا ہے، کون کتنا غلط ہے، کہیں کوں آکھݨ دی حاجت کائنی، ٹھیک ہے نا؟ اساں لوگ کیا کریندے سے تے ہک ٻئے کوں ڳالھیں مندے بکواس جیڑھی شے منہ دے وچ آئی ٹھوک ݙتی، 450-500 ویوز آ ونڄن، 1000 ویوز آ ونڄے، ساݙا چینل وائرل تھی ونڄے، ساݙی ڳالھ بات بݨ ونڄے، ساکوں ڈالر مل ونڄن۔ یار، میں ہر ویلے تہاکوں آہداں، ہر ویلے تہاکوں آہداں، ایں نہ کیتا کرو، نہ کیتا کرو۔ ہر کہیں کوں عزت پیاری ہوندی ہے۔ اے ہک یوٹیوب دی اے او فیلڈ ہے نا، میں تہاکوں ݙساں، کیا ݙساں تہاکوں میں، تساں آپ سمجھدار ہیوے۔ تساں جتنا وی یوٹیوبر ہن سارے علاقے دے، جتنا وی زیادہ تر اے جیڑھے سینئر یوٹیوبر ہن، انہیں دی انسلٹ کر کے، انہیں دے عیب کڈھ کنے، انہیں دیاں غلطیاں کڈھ کنے یوٹیوب دے اتے فیم گھندن اور ویوز گھندن۔ لیکن ایں نہیں کرݨا چاہیدا میرے بھراوو۔ تساں ݙیکھو، میں 6 کنے 7 سال دے عرصہ تھی ڳئے یوٹیوب چلیندا پیاں، ٹھیک ہے۔ میں کہیں دی انسلٹ کر کے، کہیں دے راز آؤٹ کر کے، کہیں کوں ڳالھیں مندے کڈھ کنے، کہیں دے خلاف اڄ تک ویڈیو کائنی لائی۔ میݙے خلاف لوکیں ویڈیو لائن، میݙے خلاف لوکیں بکواس کیتن، کجھ کیتے نے، لیکن میں انہیں کوں جواب ݙیوݨ ہی گوارا نہیں کیتا۔ کیوں؟ میں کہ بݨیندن بݨاون پئے، کجھ کریندن کرن پئے۔ میکوں وی پتہ انہیں دی میݙے نال ذاتیات کائنی، صرف او آہدے ہن ساݙا یوٹیوب اٹھی آوے، ساݙے سبسکرائبر ودھ آون، ساکوں ویوز مل ونڄن، ساکوں کمنٹ مل ونڄن، ٻی کوئی چیز دی انہیں کوں کوئی ضرورت ہی کائنی ہئی۔ ایہاں چیز دی انہیں کوں ضرورت ہئی۔ لیکن کجھ سوچو، ماہ رمضان شریف دا مہینہ ہے، یوٹیوب دے اتے تماشا مچا کھڑے، چول گیری مچی کھڑی ہے۔ یوٹیوب ایویں بݨ ڳئے جیویں ٹک ٹاک ہا۔ پہلے یوٹیوب دے اتے صاف ستھرا کم تھیندا، عزت دار بندے ہوندے ہن، بہترین طریقے دے نال یوٹیوب چلدا اور ݙیکھݨ والے وی لوگ متاثر تھیندے ہن۔ ہݨ لوگ آہدن ساݙے ویوز نہیں آندے، کیویں تہاݙے ویوز آون؟ تساں یوٹیوب کوں ہک ٹک ٹاک بݨا ݙتے، جیویں ٹک ٹاک تے خچ خانہ لڳا پئے، پنگا، پوزا، ڳالھ، مندا، وے تیری ایسی دی تیسی، وے میں تیکوں ایں کر گھنساں، وے میں تیکوں اوں کر گھنساں۔ اوندے بعد ول یوٹیوب دے اتے وی اوہو کم شروع تھی ڳئے، اوہو سلسلہ شروع تھی ڳئے۔ لیکن اے ٹک ٹاک they اتے تاں ہا، لیکن یوٹیوب دے اتے وی ہݨ اوہو چکر آ ڳئے، بھئی ساݙی ویڈیو وائرل تھی ونڄے، ساکوں فیم مل ونڄے، ساݙے ویوز آ ونڄن، بس۔ یار، نہ کیتا کرو ایں، کہیں دی بے عزتی کر کنے، کہیں دی عزت کر، انسلٹ کر کنے تساں اپݨے ویوز گھنݨ دے چکر دے وچ ہرگز ہی نہ کیتا کرو۔ دوستو، میں تہاکوں بار بار آہداں، اپݨے دم دے تے اٹھو، اپݨے اندر جیڑھا تہاݙے اندر ٹیلنٹ ہے نا، اوں ٹیلنٹ کوں ظاہر کرو۔ اللہ تعالیٰ نے انسان دے اندر، ہر انسان دے اندر کوئی نہ کوئی ٹیلنٹ رکھیا ہویا ہے، لیکن تساں اپݨا ٹیلنٹ ڳولو، تہاݙے اندر ہے کیا؟ تساں اپݨے ٹیلنٹ کوں نہیں وے استعمال کرݨے، اپݨے ٹیلنٹ کوں گھن کے نہیں ویندے، لوگیں دے خلاف تساں الاوݨ، لوگیں دے خلاف ویڈیو بݨاوݨ، اے چیز تساں کوں ٻہوں آندی ہے۔ ساݙے دیرے والے ہی ڳالھوں پچھوں تے وین، ٹھیک ہے نا؟ ساݙے سارا جیڑھا ڈی جی خان ہے نا، اگر ٹک ٹاک تے کوئی اندے، ٹک ٹاک تے کوئی وائرل تھیوݨ چاہندے، او کیا کریندے؟ آ کنے پنگے پوزے ݙیوݨ شروع کر ݙیندے۔ "ہت تیݙی ایسی دی تیسی۔" جیڑھا مقصد ہے وݙا ٹک ٹاکر ہووے، جیڑھا مشہور ٹک ٹاکر ہووے، اونکوں آ کے ڳالھیں مندے، اوندے نال پنگا، ول چوتھے ݙینہوار سئیں اوندے نال صلح کے ݙیکھݨ۔ ساݙی سئیں ایندے نال صلح تے ڳیا۔ لعنت ہے تہاݙی ایں صلح دے اتے، لعنت ہے ایں تہاݙی گزران دے اتے۔ پاڳل دے پترو، ایں نہ کیتا کرو۔ تساں ٹک ٹاک دے اتے وی ہک اپݨا ٹیلنٹ گھن کنے آؤ۔ اپݨے آپ کوں منواؤ تاکہ پتہ لڳے۔ کجھ عرصہ پہلے ایں ہوندا ہا نا، لوک ویڈیو نہ ہن بݨیندے، لوکیں وݙے ٹک ٹاکریں دے پچھوں، یوٹیوبریں دے پچھوں رلدے ہن۔ ہاں، اسیں ساݙے چینل the promotion کر رہے ہو، پروموشن نال کجھ نہیں تھیندا۔ اپݨی محنت کرو، اپݨا کم کرو، اپݨی ورک کرو، تاکہ تہاݙا چینل گرو تھیوے۔ تساں ہک فیم والے بندے واسطے وائرل بندے دے کٹھے ہک ویڈیو بݨا گھنسو، اوہا ہی ویڈیو وائرل تھیسی۔ اوندے بعد ولا تہاݙیاں ویڈیو وائرل نہیں تھیوݨیاں، نہ تہاݙے کنے اتنا اندر ٹیلنٹ ہے جو تساں اوکوں ویڈیو کوں وائرل کرو، اڳوں تے کم کرو، ورک کرو۔ لہذا تساں ایں کرو کہ جیڑھا کم وی کرو، اپݨے ڄنگھیں دے اتے کرو، کہیں دی پٹکی نہ چھلی کرو۔ قسم خدا دی، کافی لوگ ہن ایہو جئے ساݙے علاقے دے جیڑھے اڄ وائرل تھئے ودن، او کہیں شریف دیاں بے عزتیاں کر کنے، کہیں دیاں پٹکیاں لہا کنے، کہیں کوں ڳال مندے کڈھ کنے، کہیں دے خلاف ویڈیو بݨا کنے وائرل تھئن۔ اڄ انہاں دے فالوور ہن، اڄ انہاں دے ویوز ہن۔ لیکن میں ٹک ٹاک تے وی آیاں، میݙا 1,58,59 ہزار فالوور ہے۔ فیس بک دے اتے وی میݙے 1,92، 93 ہزار فالوور ہے۔ یوٹیوب دے اتے وی ماشاءاللہ میݙے 13 ہزار سبسکرائبر تھی ڳئن۔ پہلا چینل میݙا ریموو تھی ڳیا، سسپینڈ تھی ڳیا، لیکن میں ݙوجھا بݨائے۔ میں کہیں دے خلاف، کہیں کوں ڳال مندا، کہیں کوں بکواس نہیں کیتا، ٹھیک ہے نا؟ نہ ہی میں کہیں کوں دھرکیا میݙی پروموشن کرو۔ الحمدللہ یوٹیوب دے اتے ایسے لوگ وی ہن میݙے تعلقدار جیڑھے محبتاں ونڈن، جیندے ملین دے وچ سبسکرائبر ہن، لیکن میں انہیں کوں کݙی نہیں آکھیا یار تساں میݙی لنک لاؤ ڈسکرپشن دے وچ، میݙی سپورٹ کرو یا کجھ کائنا۔ حالانکہ کئی کئی دفعہ بعض لوگ میݙی لنک شیئر وی کر ݙتی ہے، جنہیں دا میں ناں نہیں گھنݨ چاہندا، لیکن او میݙی ویڈیو ݙیہدے پئے ہوسن۔ لیکن انہاں دی مہربانیاں، محبتاں، او کیوں میݙی لنک شیئر کیتی نے؟ او ہیں وجہ واسطے کیتی نے کہ میݙی محنت کوں ݙٹھے نے اور میݙے پیار کوں ݙٹھے نے، میݙے اخلاق کوں ݙٹھے نے، میݙی محبت کوں ݙٹھے نے۔ لیکن تساں ہک ایسا کم کرو، ایسا طریقہ استعمال کرو کہ سینئر یوٹیوبر تساں جونیئر یوٹیوبریں دی خود بخود سپورٹ کرن، تہاݙے علم وچ وی نہ ہووے۔ لیکن تساں اپݨا کم گھن کنے آؤ، اے نہ ہووے بکواس ہووے، چول گیری ہووے۔ تے روزے the time تھیوݨ والا ہے، اذاناں آوݨ والیاں، ݙینہہ بالکل لہہ ڳئے۔ تے میں اڄ جاں ڈی جی خان آیا وداں، تساں ݙیہدے پئے ہوسو۔ اے ڈی جی خان، میں اپݨے گھر دے نال کھڑا تے دیہات والے ماحول وچ، تھوڑا جیہا شہر کنے میرا گھر سائیڈ دے اتے وے، ڈی جی خان دے وچ وی میرا گھر ہے۔ تے میں اڄ رات ڈی جی خان ہاں۔ سویرے جیڑھے دوست اگر ملݨ چاہن، محبتاں ونڈݨ چاہن ڈی جی خان شہر والے، او تلے کمنٹ کریسو، انشاءاللہ انہاں نال میں خود بخود رابطہ وی کریساں۔ تے روزے دے بعد انہیں کوں ملساں وی سہی۔ میری تھوڑا طبیعت اپ سیٹ ہئی، او طبیعت ݙکھالݨ سانگے میں اتھاں دیرے آیاں۔ تے جیڑھے دوست ڈی جی خان دے وے ضرور میرے نال رابطہ کریسو، محبتاں ونڈیسو۔ انشاءاللہ تہاݙے کٹھے گپ شپ وی لیسوں، ویڈیو وی بݨیسوں۔ الحمدللہ اللہ پاک نے ٹک ٹاک تے وی عزت ݙتی ہے، فیس بک تے تہاݙے بھرا کوں عزت ݙتی ہے، یوٹیوب تے وی عزت ݙتی ہے، دنیا ڄاݨدی ہے اور منیندی ہے۔ لیکن میں کݙہیں او کم کینی کیتا جتھاں کوئی مقصد ہے چول گیری یا بدتمیزی۔ ہاں، عزت دے طریقے دے نال یوٹیوب چلائمی اور چلیندا رہساں، چاہے میرا 100 ویوز آوے، چاہے میرا 50 ویوز آوے، چاہے میرا 40 ویوز آوے، چاہے نہ ہی آوے، نو ٹینشن، نو پرابلم۔ تے باقی دوست محبتاں تھی ڳیاں، اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رکھو۔ کیا ہے وے؟ ہاں؟ کیوں؟ آندا پئے۔ تے دوستو، ہݨ روزے the time تھی ہے، افطاری، میکوں تو روزہ کینی، میری تھوڑی طبیعت خراب ہئی، تے ولا اذانے دا آوݨ the time تھیندا پئے۔ باقی دوستو، محبتاں تھی ڳیاں، کہیں دے خلاف کوئی ویڈیو نہ بݨاؤ۔ اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے، وسدے رہو۔ انشاءاللہ ملدے سے کل والی ویڈیو دے وچ۔ تے تساں دوست کمنٹ دی میں بارش کر ݙیسو، سبسکرائب کریسو، ویڈیو کوں پورا واچ کیتا کرو، محبتاں ونڈیاں کرو۔ لیکن میں تہاکوں ایہا چیز آہدا پیاں، ٹھیک ہے نا؟ تے میں ویڈیو دی اپݨا اینڈ کریندا پیاں۔ تے ٻیا کہیں دوست دا کہیں قسم دا سوال ہووے، تساں کمنٹ کریندو کہ بھئی یار فلانا بندہ ایں ہے، فلانا بندہ اوں ہے، یار نہ کیتے کرو میکوں کمنٹ۔ ہر کہیں دا اپݨا گناہ ثواب ہے، کوئی کجھ وی کرے، میں کیا کر سڳداں؟ اگر میں غلط ہاں، تساں میرا کجھ کر سڳدو، اگر تساں غلط وی، میں تہاݙا کجھ کر سڳداں؟ صرف اچھا میسج، اچھا پیغام ہی ݙے سڳدے سے۔ باقی محبتاں تھی ڳیاں، شکریہ۔